بسم اللہ الرحمن الرحیم. تھانہ کولجی سید میر کے علاقہ میں ایک دل دہلا دینے والا واقعہ پیش آیا ہے. مسجد میں جہاں پہ ہم نماز پڑھتے ہیں، اللہ کو یاد کرتے ہیں، قرآن پڑھتے ہیں، وہاں پہ ایک قتل کا واقعہ پیش آیا ہے. اور اگر وہاں پہ ہم قتل کریں گے، لوگوں کو ماریں گے، ہمارا وہاں پہ نماز پڑھنے کا کیا فائدہ، ہمارا وہاں قرآن پڑھنے کا کیا فائدہ. اور آئیں ہم لوگوں سے بات کرتے ہیں، پوچھتے ہیں وہاں پہ کیا واقعہ اور کیا وہاں پہ واقعہ پیش آیا، ہم سے بات کرتے ہیں. جی آئی صاحب، کیا ہوا جناب وہاں پہ؟ جناب انہیں دونوں کا جھگڑا ہوا، انہیں آخیا کہ اصل نہیں اتنے بہن دینا. ہاں جی، انہیں آخیا اسی بانگ. ہاں جی، اتنے یہ بوہے چ کھلوتا سی، مسجد کے بوہے میں وہ باہر سی. ہاں جی، پھر وہ مطلب اندروں کو چوکی چوکی پھڑن گیا، کوئی اپنا دفاع کرنے گیا. ہاں جی، تو انہیں بے مگر تر بندے چلے گئے، دو منڈے تو ایک پیو. ٹھیک ہو، انہوں نے مطلب پتا نہیں نالا سے مطلب ٹھڈ ماریا یا کس نے، ہاں بے دردی نہ ماریا. جی ناظرین، ہم اس مسجد میں موجود ہیں جہاں پہ یہ افسوسناک واقعہ پیش آیا، جہاں پہ یہ قتل ہوا ہے. ہم اس مسجد میں موجود ہیں اور ہم یہاں پہ امام مسجد صاحب سے بات کرنے آئے ہیں. وہ اس ٹائم یہاں موجود تھے اور ان سے بات کرتے ہیں، وہ ان کا کیا کہنا ہے. آئیں ان سے بات کرتے ہیں. یہ مسجد کے امام ہیں، آئیں ان سے بات کرتے ہیں، پوچھتے ہیں یہ کیسے یہ واقعہ پیش آئے اور وہ اس ٹائم کہاں موجود تھے. جی السلام علیکم. وعلیکم السلام. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین. بات یہ ہے کہ عصر کی نماز کے بعد ہم دو آدمی، پہلے چار بھی تھے، دو بزرگ اور بھی تھے، عصر کی نماز پڑھنے کے بعد وہ ہم اسے تھوڑی دیر کے لیے کہہ کے گئے، جن میں وہ بھی شامل تھا مرنے والا، دوسرا یہ بھائی ابھی اسی آ جاتے ہیں، آپ بیٹھیں. اسی دو بزرگ بیٹھے ہیں، وہ آئے نا دو، ایک عدیل ایک کلے کا قدیر. انہوں نے آ کے کیوں اتنے بہن ہو چکو اتوں کرسیاں، اتنے بیبیاں ہوں نے، اتوں بیبیاں لنگ دیا، ادھر دو چار گلیں بے عزتیاں کی تھیں. وہ چلے گئے. وہ جڑے میرے نال بزرگ نے وڈے، میرے تو بھی تھوڑی عمر وڈی ہے، انہوں کا تعلق بھی انہوں کا رشتہ برادران، انہوں نال برادران چاچا بابا، انہیں انہوں کی ایک پھپھو ہے پیچھے، وہ گھر ایک بچے نے بھیجا بھی جاؤ انہیں 7 کلو میں لامے دیتا. میں سب کیا، میں کہ یار زیادہ بننے رہا تو آپ نمازی آنے پھر کوئی فیصلہ کرنے. بارہ والا بچہ گیا، انہیں جا کے سرجن بلا کے لیا، وہ پھپھو عدیل دی سرجن، انہیں جا کے بلا کے لیا. انہوں وہ آ کے پوچھتی بھائی پا کی آس کی گل ہے، مجھے کیوں بلایا؟ اجے انہوں پہ پا دستا ہی وہ آدمی میرا دوسرا، وہ جا وہ چاچا داد بھائی ہے، وہ میں دستا کہ تیرے پتر نے تیرے پتری نے ساری اثر بےزتی کی. اسی بزرگ آدمی کی کرنے، اچھا تھوڑا جا ٹائم پہ گزارنے کے مگر پڑھ کے گھر جانا. اثر تو اگے بھی اسی اتنے بہت اچرن، ادھر وہ پیو آ گیا عدیل دا جڑا نام منیر سمجھ، وہ ہل آ گیا پاگا میں انہوں اس لفاظ، انہیں آخیا چوہری جی گل سنو میری چودھری آ کے وہ پاگا ما جا دس نا وہ نام وہ میرا بزرگ سا جا عدیل منیر کا بیٹا ہے نا. جس نے مارا ہے یا جو مارا ہے؟ نہیں، جس نے مارنے والوں میں ہے نا. انہوں نے چوہری گل سن، چوہری آیا کول تو پاگا میں آخیا بھی تیرے منڈے نے ساری یہ بےزتی کی. انہیں آخیا انہیں ٹھیک کیا، تھی کیوں اس طرح بہت اسے نہیں بان دیں. جی این لفظ آ سڈے تو مرنے والا بھی آ گیا، یہ بھی آ گیا. انہیں آخیا کی گل ہے، میں ہے گل. انہیں آخیا وہ بزرگ بہن دے کیوں نہیں بان دیں، اسی نہیں بان دیں. اس گل تو تو میں ہو گیا ہتھوں پائی پی گیا، چلن ہجوم کٹھا ہو گیا. وہ جی بندہ اتھے ہی جی واقعہ سی دروازے، وہ پیچھے مرنے والا بچارا پیچھے ہٹ جائے، وہ اگے آ گیا اتنے آ گیا. اسی دو بندے جڑے سن، جی بندہ گھبرا نہیں جاتا، لتاں میں کمبدیا نے، آپ بھی ذہنی ٹینشن بڑی پریشانی. اسی سڑک کے پرلے پاس ہو گیا، کافی جوم ہے ادھر، ہجوم ہونے دروازہ بند ہو گیا، ایکدم بہت زیادہ جی سن. اسی اب تک کم کے پرا ہو گیا، تھوڑی دیر بعد وہ نکل گیا، تھوڑی دیر بعد جیسے تھا ماسٹر جی نا ظفر ظفر صاحب وہ پہنچ گئے نے، جھگڑے دیکھ نہیں مجھے اندر پاؤں گے. انہیں اندروں آ کے ویکیا اپنے بھائی نے تھلے ٹکیا آئی سا، انہیں باہر آواز ماری کہ گڑی تو بند ہوئے، یہ بند یہ بھی بزرگ سارے کول کھلوتے ہیں جڑے ساق محمد ساق انہوں نے، انہیں آواز ماری بھی گڑی تو بند بس کد بند حال سیریس ہے. اتنے فٹافٹ چان سارے کن سارے سارے کن کھڑے ہو گئے. اچھا اتنے ایک موٹر سائیکل والا وہ نہیں ماسٹر ظفر نے چکیا نال ہو باہر کٹیا لگے نو پٹھان موٹر سائیکل اتنے نہیں بہ سکیا. اتنے ایک اجنبی بندے کا رکشا کھلوتا ہے، وہ لال سانوں نہیں پتا کتنا کچھ سواری لے کے آیا پینڈ یا کتنا اتنے نزدیک
ਇਹਦੇ ਡੇਰੇ 'ਤੇ, ਸਾਗ ਦਾ ਡੇਰਾ, ਉਹਨੂੰ ਜਾ ਕੇ ਸਾ ਬੁਲਾ ਕੇ ਲਿਆਇਆ, ਉਹਨੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਪਾਇਆ, ਉਹ ਲੱਗੇ ਗਏ। ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਬਾਅਦ ਸਾਨੂੰ ਫੋਨ ਆਇਆ ਕਿ ਜਦੋਂ ਇਹ ਉਨਕੇ ਦੋਸਤ ਹੈ, ਉਨਸੇ ਬਾਤ ਕਰਤੇ, ਉਸ ਟਾਈਮ ਯਹਾਂ ਸਾਥ ਮੌਜੂਦ ਥੇ ਉਸਕੇ? ਮੁਹੰਮਦ ਆਲਮ ਜਨਾਬ। ਆਪ ਉਸ ਟਾਈਮ ਸਾਥ ਮੌਜੂਦ ਥੇ ਜੋ ਮਤਲਬ ਜਿਨਕੀ ਡੈਥ ਹੋਈ ਹੈ? ਜੀ ਮੈਂ ਅਤੇ ਉਹ ਡੀਗਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਅਤੇ ਅਸੀਂ ਝਾਈ ਚਲੇ ਗਏ ਹਾਂ। ਝਾਈਓ ਜਦੋਂ ਆਏ ਹਾਂ ਅਤੇ ਸੂਫੀ ਦਿਲਾਵਰ ਅਤੇ ਆਜੀ ਗੁਲਾਮ ਸੈਨ ਦੋਵੇਂ ਬੈਠੇ ਨੇ। ਇਹਨਾਂ ਆਖਿਆ ਯਾਰ ਤੁਹਾਡੇ ਬਾਅਦ ਇਹ ਕੰਮ ਹੋਇਆ ਵੀ ਮੁੰਡੇ ਆਏ ਨੇ ਦੋ, ਉਹਨਾਂ ਨੇ ਸਾਨੂੰ ਮਨ੍ਹਾ ਕੀਤਾ ਬਹਿਣ ਤੋਂ। ਇਹ ਗੱਲ ਸਾਨੂੰ ਸੁਣਾਉਂਦੇ ਨੇ ਚਿਰਾਂ ਨੂੰ, ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਸਰਈਆ, ਉਸ ਦਿਲ ਦੀ ਫੁੱਫੀ, ਉਹਨੂੰ ਬੁਲਾਇਆ ਆਜੀ ਗੁਲਾਮ ਸੈਨ ਨੇ, ਉਹਦੇ ਨਾਲ ਗੱਲਬਾਤ ਕੀਤੀ ਹੈ ਬਈ ਕਿਉਂ ਤੇਰੇ ਭਤਰੀਏ ਨੇ ਸਾਨੂੰ ਠਾਕਿਆ, ਅਸੀਂ ਕੀ ਇੱਥੇ ਕਰਨਾ? ਕੋਈ ਬਿਲਕੁਲ ਇਹ ਜਨਾਬ ਉਹਨਾਂ ਦੀ ਆਪਸ ਹੋ ਰਹੀ ਹੈ। ਮੈਂ ਉਹਨੂੰ ਮਨੀਰ ਇਚਰਾਂ ਨੂੰ ਮਨੀਰ ਜਿਹੜਾ ਪਰ ਪਿੰਡ ਵੱਲੋਂ ਆ ਗਿਆ, ਉਹਨੂੰ ਵੀ ਉਹਨੇ ਬੁਲਾਇਆ ਗੁਲਾਮ ਸੈਨ ਨੇ, ਚੋਰੀ ਗੱਲ ਸੁਣ ਹਾਂ ਤੇਰਾ ਮੁੰਡਾ ਕਿਉਂ ਇੰਜ ਠਾਕਦਾ? ਜਦੋਂ ਝਾਈ ਬੀਬੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਉੱਥੇ ਨਹੀਂ ਵੇਖਦੇ ਹਾਂ, ਵੇਖਦੇ ਬੰਦੇ, ਅਸੀਂ ਇੱਥੇ ਕੀ ਵੇਹਦੇ ਹਾਂ ਬਈ? ਇਸੇ ਗੱਲ ਤੋਂ ਨਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਉਹ ਜਿਹੜਾ ਮਨੀਰ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਜੀ ਮੈਂ ਅਸਾਂ ਨਹੀਂ ਇੱਥੇ ਬਹਿਣ ਦੇਣਾ। ਉਹ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਾਲ ਆਇਆ ਮੁਹੰਮਦ ਅਕਰਮ ਮਰਨੇ ਵਾਲਾ, ਉਹ ਵੀ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਤੈਸ਼ ਆਇਆ ਵੀ ਇਹ ਬਜ਼ੁਰਗ ਬੰਦੇ ਬਹਿੰਦੇ ਨੇ, ਤੂੰ ਕੌਣ ਹੈ ਇਹਨਾਂ ਨੂੰ ਰੋਕਣ ਵਾਲਾ, ਇੱਥੇ ਇਹ ਬਹਿਣਗੇ? ਇਸੇ ਗੱਲ ਤੋਂ ਝਗੜੇ ਨੇ, ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਤੂਲ ਲਿਆ, ਤੂਲ ਜਦੋਂ ਲਿਆ ਬਾਹਰੋਂ ਇੱਥੋਂ ਅੰਦਰ ਆ ਗਏ ਨੇ। ਮੈਂ ਤਾਂ ਸੂਫੀ ਦਿਲਾਵਰ ਜਿਹੜੇ ਆ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਬਾਹਰ ਹੀ ਹਾਂ, ਲੇਕਿਨ ਇਚਰਾਂ ਨੂੰ ਇਹ ਝਗੜਾ ਜਿਹੜਾ 2 ਮਿੰਟ ਜਾਂ 4 ਮਿੰਟ ਤੋਂ ਬਾਅਦ ਜ਼ਫਰ ਮਾਸਟਰ ਆਇਆ, ਉਸ ਵਕਤ ਜ਼ਫਰ ਮਾਸਟਰ ਨੇ ਸਾਨੂੰ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ ਕਿ ਉਹ ਗੱਡੀ ਦਾ ਬੰਦੋਬਸਤ ਕਰੋ, ਅਕਰਮ ਜਿਹੜਾ ਬੇਹੋਸ਼ ਹੋ ਗਿਆ। ਜਦੋਂ ਅਕਰਮ ਨੂੰ ਗੱਡੀ ਉੱਤੇ ਲੱਦਿਆ, ਉਸ ਵੇਲੇ ਅਕਰਮ ਦੀ ਹਾਲਤ ਬਹੁਤ ਨਾਜ਼ੁਕ ਸੀਰੀਅਸ। ਇਹਨਾਂ ਨੇ ਆਖਿਆ ਸੂਫੀ ਦਿਲਾਵਰ ਨੇ ਵੀ ਉਹ ਰਕਸ਼ਾ ਖਲੋਤਾ, ਉਹਨੂੰ ਫਟਾਫਟ ਬੁਲਾਓ। ਰਕਸ਼ੇ ਵਿੱਚ ਪਾਇਆ, ਝਾਈ ਲੈ ਗਏ ਨੇ, ਇਚਰਾਂ ਨੁਕਸਾਨ ਹੋ ਗਈ, ਅਸੀਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀਏ, ਇੱਥੇ ਕੋਈ ਨਹੀਂ, ਰਸ਼ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਬਿਲਕੁਲ। ਮਹੌਲਾ ਨਿਕਨੇਮ ਤੋ ਵੋ ਆਏ ਆਪਣੇ ਬੇਟੂ ਕੇ ਸਾਥ ਮਸਜਿਦ ਕੇ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋ ਗਿਆ, ਉਹਨਾਂ ਨੇ ਬੜੀ ਬੇਦਰਦੀ ਕੇ ਸਾਥ ਹਮਾਰੇ ਅੰਕਲ ਕੋ ਮਾਰਾ, ਔਰ ਇਸ ਹਮੇ ਉਹ ਆਪਣੇ ਦਫਾ ਕੇ ਲਈ ਅੰਦਰ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਅੰਦਰ ਮਸਜਿਦ ਮੇਂ ਗਏ ਹਾਂ, ਲੇਕਿਨ ਉਹ ਪਿੱਛੇ ਗਏ ਹਾਂ, ਲੇਕਿਨ ਕਿਸੀ ਨੇ ਆਗੇ ਹੋਣੇ ਕਿ ਕਿਸੀ ਕੋ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਨੇ ਕਰਨੇ ਦੀ, ਔਰ ਉਸਕੇ ਇਲਾਵਾ ਉਹਨੇ ਬੜੀ ਬੇਦਰਦੀ ਕੇ ਸਾਥ ਉਹਨਾਂ ਕੋ ਮਾਰਾ। ਜੀ ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਖੜਾ ਥਾ ਜਬ ਜੀ ਝਗੜਾ ਸ਼ੁਰੂ ਹੈ, ਤਕਰੀਬਨ 1-1.5 ਮਿੰਟ ਕੇ ਬਾਅਦ ਮੈਂ ਵਹਾਂ ਪਹੁੰਚਾ ਹੂੰ, ਅਤੇ ਜੋ ਹਮਾਰਾ ਭਾਈ ਹੈ, ਕਜ਼ਨ ਹੈ, ਜੀ ਮਸਜਿਦ ਕੇ ਅੰਦਰ ਸਫ ਪੇ ਤੜਪ ਰਹਾ ਥਾ, ਮੈਨੇ ਜਾ ਕੇ ਉਸਕੋ ਉਠਾਇਆ ਹੈ, ਔਰ ਤਕਰੀਬਨ 1.5 ਮਿੰਟ ਕੇ ਅੰਦਰ ਉਸਕੀ ਡੈਥ ਹੋ ਗਈ ਹੈ। ਹਮ ਉਨਕੇ ਭਾਈ ਸੇ ਬਾਤ ਕਰਤੇ ਹੈ, ਔਰ ਇਸ ਟਾਈਮ ਉਹ ਬਹੁਤ ਦੁੱਖ ਮੇਂ ਹੈ, ਉਨਸੇ ਬਾਤ ਕਰਤੇ ਹੈ, ਉਹ ਕਿਆ ਕਹਤੇ ਹੈ? ਜ਼ੁਲਮ ਹੀ ਹੋਇਆ ਸਾਡੇ ਨਾਲ, ਜੁਗ ਜੁਗ ਕੀਤਾ ਨਾ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ, ਜਦ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਗਿਆ ਉਹਨਾਂ ਨੇ ਮੇਰਾ ਮਸਜਿਦ ਕੇ ਢਾਲਿਆ ਫੜ ਕੇ, ਉੱਥੇ ਹੀ ਡੈਥ ਕਰ ਦਿੱਤੀ ਉਹਨੇ ਫੜ ਕੇ, ਜ਼ੁਲਮ ਹੀ, ਇਹ ਤੋਂ ਵੱਧ ਹੋਰ ਜ਼ੁਲਮ ਕੀ ਹੁੰਦਾ? ਵਹਾਂ ਪੇ ਇਮਾਮ ਮਸਜਿਦ ਔਰ ਦੋ ਬਜ਼ੁਰਗ ਔਰ ਬੈਠੇ ਹੋਏ ਥੇ ਕੁਰਸੀਓਂ ਪੇ, ਤੋ ਵੋ ਉਨ ਲੋਗੋਂ ਕੋ ਨਾ ਯੇ ਆ ਕੇ ਮਨਾ ਕਰ ਰਹੇ ਥੇ, ਯੇ ਜਰਾਇਮ ਪੇਸ਼ਾ ਲੋਗ ਹੈ, ਯੇ ਤੀਨ ਬਾਪ ਬੇਟਾ ਹੈ, ਏਕ ਇਨਕੇ ਵੋ ਭਾਈ ਕਾ ਬੇਟਾ ਹੈ, ਇੱਕ ਮਨੀਰ ਅਹਿਮਦ ਕਾ ਭਤੀਜਾ ਹੈ, ਤੋ ਯੇ ਸਾਰੇ ਨਾ ਚਰਸ ਔਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕੀ ਚੀਜ਼ੇ ਜੋ ਹੈ ਨਾ ਵੋ ਵੇਚਤੇ ਵੀ ਹੈ ਔਰ ਪੀਤੇ ਵੀ ਹੈ, ਇਹ ਸਾਰੇ ਗਾਉਂ ਸੇ ਕਿਸੀ ਸੇ ਵੀ ਆਪ ਪੁੱਛ ਲੇ ਸਭ ਆਪਕੋ ਬਤਾਏਂਗੇ ਕਿ ਯੇ ਬਾਤ ਐਸੀ ਹੈ, ਸਹੀ ਹੈ। ਜੀ ਨਾਜ਼ਰੀਨ, ਜੈਸੇ ਦੇਖਾ ਆਪਨੇ ਕਿ ਛੋਟੀ ਸੀ ਬਾਤ ਸੇ ਇੱਕ ਯਹਾਂ ਪੇ ਕਤਲ ਹੋ ਗਿਆ, ਔਰ ਮਸਜਿਦ ਮੇਂ ਹਮ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੇ ਆਤੇ ਹੈ, ਅੱਲਾ ਕੋ ਯਾਦ ਕਰਨੇ ਆਤੇ ਹੈ, ਅਗਰ ਹਮ ਯਹਾਂ ਪੇ ਐਸੇ ਕਾਮ ਕਰੇਂਗੇ ਤੋ ਹਮਾਰਾ ਕਿਆ ਫਾਇਦਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੇ ਕਾ, ਕਿਆ ਫਾਇਦਾ ਹਮਾਰਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨੇ ਕਾ? ਕੈਮਰਾਮੈਨ ਉਸਮਾਨ ਕੇ ਸਾਥ ਮਹਿਰ ਅਲੀ, ADN ਨਿਊਜ਼, ਸਿਆਲਕੋਟ।